So what is in front of us? Four configurations. The four configurations for performing feedback. Either voltage parallel, or current series, or voltage series, or current parallel. But we took out the elements involved involved in the feedback process, we took them out. Here, the only element involved in the feedback is RF. You know, of course, that the capacitor CF will be large enough to be short circuit from the AC point of view. And you know that the feedback analysis is usually done in the medium frequency range. So the capacitor will be short circuit from the AC point of view. So it is, in fact, RF. Here, the only element which is involved in the feedback is RE itself. So we took it out. And here, there are two elements involved. It is RE and RF. RE alone cannot provide us with voltage series. Cannot provide us with voltage series. So we need RF. So RF and RE. RF and RE are both involved in the voltage series feedback, while the current parallel also, it needs two stages. Here, we are sensing the output current and connecting it in parallel, connecting the feedback quantity in parallel with the input. So these are the four basic configurations. There are, of course, I wouldn't say other configurations, but there are other implementations. Configuration هي أشكال الفيدباك. Implementation هي تحقيق هذه الأشكال. كيف نحقق a feedback configuration? This is one way to have voltage series, but there is other ways. But still it is voltage series. There is a difference between the configuration and the implementation of this configuration. A configuration called the voltage parallel can be realized by different methods. We are not going to discuss these different methods here, but you have to be clever enough to do it or to discover it. What is parallel? ما نحتاج الكباستر صح؟ لأنه هو أصلاً. ما أنا عايز أقول I'm just putting it in general. Even if we put it, it doesn't matter. It's okay. No problem in putting it to make sure that the RF is not involved in anything other than providing us with feedback. ماشي؟ But don't forget that the feedback analysis is done in the medium frequency range, where all the capacitors are behaving ideally. Because we want just to calculate the beta, how it will affect the performance of the amplifier. Once we got beta, and we got G, of course, we can discover everything else. How the input resistance will be affected, how the output resistance, how the distortion will be affected, how the stability will be affected, everything can be discovered. What do we want to do? This is, but of course, this is the end of the last lecture. What do you want to do in this lecture? We want to calculate beta. How to calculate beta. As you can see,
I did my best to take out the elements involved. Involved يعني شغالة يعني مشتركة. Involved in the feedback, I took them out and put them in the form of a four-terminal network, or sometimes you would like to call it two-port network. It doesn't matter. This is intentionally done. أنا عامل كده عن قصد. عندي حاجة في دماغي عايز أعمل. صح؟ How to calculate beta, the feedback ratio from these or for these different configurations? To do this, we have to go back to 213, where you studied the representation of the four-terminal network or the two-port network, and I think you told me last time that you know the Z parameters and the Y parameters and the H parameters and the G parameters. But what the Z parameters tells us? It tells us that V1, assuming that V1 is port 1, is equal to I1 times Z11 plus I2 times Z12. And V2 is equal to I2 Z. One, two, one. I1 Z21 plus I2 Z22. How about the Y parameters? The I1 to Sari, V1, Y11, a couple of us one plus V2, Y12, and I2 is equal to V1, Y21 plus V2, Y22. How about the H parameters? It will tell us that V1 is equal to I1 times H11. And plus V2 times H12. And how about I2 will be equal to I1 H21 plus V2 H22. Finally, what how about the G parameters? I1 to say V. I2 when I say that. الترتيب I want to say V1 G11 plus the عكس دي صح؟ plus I2 G21 and V2 sorry V1 times A G21 plus I2 G22. Am I right? The next step is to how to represent these equations in the form of a circuit. Can we represent these equations in the form of a circuit? Yes. Yes, of course. فشوف كده المعادلة الأولى زي لو عمل عاوز أكتب سيركت أرسم سيركت تمثل المعادلة الأولى أرسم إيه؟ How will V1 now? So we can, so I1 for Z11. So can I1 match here? But there's to come mean Z11. Let's say some book that I can name feed it. Plus I2 for Z12, but let's say current control to voltage source. And the current from the head the voltage. يبقى ده لازم يكون current controlled voltage source صح؟ current controlled voltage source يعني كده مثلا وده الى I2 Z12 Z12 طب من الناحية الثانية حول دي V2 ودي I2 وحط هنا ايه؟ Z22 Z 2 2 ايوه voltage source current control voltage source voltage source current control the voltage source اهو هيبقى قيمته كام I1 Z12 I2 I1 I1 S I1 Z2 خلاص دكتور ايش معنى Z2 ولا Z12 ايه هم مين ايش معنى امبيد Z22 is an indeed. How to calculate it is another story. But it is an indeed.
Is it 10 voltage controlled by a current? Z12 is an impedance. Impedance تعمل إيه؟ بتنقل من الكارنت اللي هنا إلى الفولت هنا. أيوه. عشان كده ده اسمه فولت كارنت كنترولد فولت سورس. إذا فولت سورس بس كنترولد منين؟ من مكان تاني. صح. كنترولد من مكان تاني. وإحنا شفنا حاجات زي كده. إيه صح. صح ولا لا؟ أنت لما بتكتب الكوفلنت سيرت بتاعت البايبولار ترانزستور بتكتب إيه؟ كارنت جي ام في بي اي يعني ايه ده؟ يعني كارنت كنترولد من فولتج في حته ثانيه. اي صح. لو في بي اي. لابس السؤال زد 1 2 هذا الفيدس هذه هل هي وينها؟ ما هي موجوده سين فروم وين؟ لا مالكش علاقه خلينا ابدا. اوكي. ده يمثل ده ولا لا؟ صح بس خلاص. احنا كده كويسين. طب هاو اباوت ذيس؟ يا؟ تكون هقول ايه؟ I1 و V1 مش كده؟ زي ما هو I1 بتساوي كام؟ V1 في Y11 يبقى احط هنا ايه؟ ها؟ مش عايز اتكلم انا احط هنا ايه؟ I1 V1 في Y11 يبقى احط هنا ايه؟ ادمتنس احط ادمتنس مش كده؟ ادمتنس قيمتها كام؟ Y11 Y11 اصبر تكتب في ايه؟ استنى اهو I1 تساوي ايه؟ V1 في Y11 صح ولا لا؟ لسه كمان مين؟ لسه ده ده ايه ده؟ ده فولتج كنترول ده كارنت سورس احط كده اسمه ايه؟ V2 في Y12 معادلاتي صح ولا لا؟ الرسم ده يمثل معادلاتي ولا لا؟ اقرا I1 تساوي ايه؟ V1 في Y11 زائد V2 في Y12 بس مش كله I1 المفروض يكون على البرانش تاع Y11 I1 صح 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 واضحة كده؟ I1 واضحة والواي تساعد الادمتنس وليس واي اوف كورس ادمتنس بالتأكيد ادمتنس بالتأكيد صح؟ ما تبصش هنا بص هنا طب ودي نمثلها ازاي؟ هذه V1 H11 راح تكون امبيدنس وهذه I1 اهو H11 لازم تكون امبيدنس لازم يبقى هنا ماشي امبيدنس اهو اسمها ايه؟ H11 بلس فولتج كنترول بلس فولتج كنترول ذا فولتج سورس فولتج كنترول ذا فولتج سورس هيبقى شكله ازاي؟ V2 H12 بلس ماينس V2 مش كده؟ ايوه H12 H12 طبعا دايمنشن صح؟ اوف كورس Of course, H12 is dimensionless, but H11 is limits. صح كلامي؟ طب والمعادلة الثانية هعمل لها ايه هنا؟ اولا نسينا نعمل دي. خليكم معايا. طب هنا V2 و I2 بتساوي ايه؟ بتساوي V2 Y22 يبقى Y22 هنا ادمتنس بلس ليس بلس ايه؟ بلس فولتج كنترول دو كارنت سورس ده كارنت سورس اهو وفولتج كنترول دو قيمته كام؟ في 1 واي 1 واي 2 بس خلاص طب هنا الناحيه الثانيه هيبقى فيها ايه؟ في 2 واي 2 I2 يساوي I1 في H21 خلينا الأول في دي V2 H22 يعني عندي هنا إيه؟ استنى أنا خدت لا خلاص صح عندي هنا H22 و H22 هتبقى إيه؟ أدمتنس طبعا صح؟ طب بلس يبقى بلس يعني هتيجي هنا هنا بلس مين؟ بلس ده ده هيبقى إيه؟ كارنت كنترول كارنت سورس كارنت كنترول كارنت سورس اسمه إيه؟ I1 H21 H21 I1 آخر حاجة اللي هي دي V1 G1 I1 G1 يبقى G11 admittance ولا؟ أيوه admittance بالظبط كده G11 عشان يبقى G11 في V1 يساوي بلس كارنت تاني اللي هو ده ده هيبقى كارنت كنترول كارنت سورس اهو صح كده ولا غلط؟ ان شاء الله اللي هو ايه ده؟ جي 1 2 واي 2 طب ومن هنا؟
عندي في 2 اي 2 صح ولا لا؟ وعندي هنا في 2 خلينا الاول الجديد دي ايوه اي 2 في جي 2 صح؟ امبيدنس يبقى هنا امبيدنس جي 2 جي 2 وايه كمان؟ بعدين بلس فولتج كنترول فولتج سورس اه صح كده يا اخوان؟ صح تمام ان شاء الله وده هيبقى كام؟ في 1 خلينا نسميها جي 1 جي 2 احسن من في 1 خلاص يبقى بدل الاربع معادلات دول عملنا اربع اكوفلنت سيركتس الان بقى هنشوف هنستفيد من الكلام وده المهم الغرض كله هو هنستفيد ايه من الكلام ماشي فاهمني كويس؟ nothing new so far so far everything you know before either 303 in the last lecture or from 213 ده هيفيدنا في ايه؟ تعال نشوف لازم نفكر خلي بالك مفيش حاجه اوتوماتيك مفيش حاجه اوتوماتيك لازم تفكير فهنفكر نقول طيب انا بقول هنا فولتج بارلل I am sensing the output voltage and connecting at the input in parallel but what I would like to see here voltage source representation or current source representation هم نوعين زي على equivalent لكن أنا عايز إيه أنا عايز current source representation لأن هشتغل parallel يبقى أحاول دي من كده إلى إيه أي أهو نفس الشيء أنا عملت حاجة غلط ولا غيرت أي حاجة بس دي اسمها ار اس ودي اسمها ايه؟ اي اس اوفر ار اس اللي هي اي اس لكن ليه رحت كرنت سورس ريبريزنتيشن مو ابروبريت اكثر ولا امتى بس مش مور اكيد مور خليك عبد الله خليك معايا صح مور ابروبريت صح؟ طيب ما دام انا بشتغل بدل هنا انا عايز اشوف هنا ايه؟ كرنت عشان الكرنت ده يطلع من الكرنت ده ويبقى نيجاتيف يبقى منتهي. عايز اشوف هنا كرنت سورس ريبريزنتيشن صح؟ طيب مين في دول بيديني كرنت سورس ريبريزنتيشن؟ جي وواي الواي بارامتر تديني كرنت سورس ريبريزنتيشن اهو مش كده ولا لا؟ والجي خلي بالك بالنسبه للفيدباك نتورك مين هيكون الانبوت ومين الاوتبوت؟ اليسار بالنسبه للفيدباك نتورك اليسار اوتبوت الانبوت هو ده ايوه والاوتبوت هو ده صح ولا لا؟ صح يبقى انا هنا عندي في current source representation بس في واحد تاني اهو في current source representation هنا طب اخد مين؟ اللي تحت عشان الفولتج هناك ايوه كده انا مبسوط كويس جدا ما شاء الله لكن برضه لازم تفكر كل خطوه تخطوها لازم تفكر اخد ده ولا اخد ده؟ هنشوف اخد ده ولا اخد ده؟ معايا ولا مش معايا؟ طيب انا بعمل سنسنج لايه؟ الفولتج صح؟ يبقى اخد ده ولا اخد ده؟ فولتج فاهم سنسنج فولتج اخد ده انا بتعامل مع فولتج لان ده هيكون هو اللي متوصل فين؟ في الاوتبوت مش كده؟ يبقى ده مع فولتج لان ده هيكون الانبوت بتاع الفيدباك نتورك خلي بالك اللي هو هيكون متوصل للاوتبوت اوف ذا امبليفاير معايا؟ مش معايا انت؟ اغيد معايا؟ يعني ليه ما خدتش ده؟ لان انا I am sensing the output voltage I am sensing the output voltage صح؟ صح؟ طب هنا ليه ما اخدش ده؟ طب ما انا برضه sensing the output voltage لا اصل هي representation مش استنى I am representing the output voltage صح كلها بس انا كلام الاخر بس انا عايز اشوف الطريق تفكر ازاي طب ما هو ده برضه I am sensing the output voltage وهنا I am sensing the output voltage طب ليه ما اخدش ده؟ السورس ريبريزنتيشن اللي تحت مور ابروبريت لانه هو اللي ينقل لنا هناك ايوه خلي بالك انا ما قلتش صح ولا غلط لكن كويس احنا بنفكر يعني انت شايف ان ده مور ابروبريت لان ده فولتج هنا وبينقله على هنا صح؟ وهنا ايه؟ ما هو ده فولتج برضه بينقله هنا لا صدق في فوق احسن شوف انت نفسك بتقول هو صدقته اللي فوق احسن طب ليه؟ عشان في فولتج على طول في هذا ما هو ده برضه في فولتج على طول لا انا قصدي في اليسار ايوه خلي بالك شوف انت بدات تنقطه النقطه المهمه
انا I am sensing the audio voltage, صح؟ يبقى what I need at the audio here. I need something which is proportional to the audio voltage. صح؟ مش معايا احمد المحضر مش معايا. طيب انا بعمل الان فولتج بالانس فيدباك صح؟ I am sensing the audio voltage. What I need to see here. I need to see a current. It's proportional to the output voltage. Well, because I am sensing the output voltage. شايف الترتيب في التفكير؟ صح؟ يبقى دي you are sensing the output voltage ودي you are sensing the output voltage. صح؟ الاثنين صح. لكن الفيصل مش هنا، الحكم مش هنا. الحكم هو مين؟ What I want to see here. I want to see here a current. A current, yes, what a current. A current proportional to the output current. Well, a current proportional to the output voltage. I am sensing the output voltage. Aiten. We want to see how to represent the feedback network in the first case, the voltage parameter. Huh? We decided that since we are dealing in parallel at the input here, but we would like to see here a current source. And as such, we would like to see here also a current source, which will be either added or subtracted, but in this case, of course, it will be subtracted, because there is negative feedback. If I have a current source here, I want to see a current source here. Based on that, I decided that it is either this representation or this representation. صح؟ خليك معي خليك معي سيبك من الدائرة عشان لكن which one of them I am sensing the output voltage in both cases but if I saw what I need to see at the input لو حب ايه input بتاع الامبليفاير بتاع اللي هو الاول بتاع السيركت دي what I want to see something which is proportional to the output voltage because I am sensing the output voltage. This is providing me with something which is proportional to me, the output voltage. But this is providing me with something which is proportional to me, the output current. Yeah, but I don't need this. I need this. إذا مش فاهمني حاجة تاني تالت لغاية لما تقول فاهم. بلا تفهم. إيه يا صاحبي. حاضر. المسألة كلها لازم تحتاج تفكير. والتفكير لازم يكون تفكير متسلسل ومنطقي. أنت عايز إيه؟ انت عايز هنا تسنس الاوتبوت فولتج وتنتج منه كارنت هنا صح الكارنت ده لازم يكون بيعتمد على الاوتبوت فولتج بيكون شو عايز سنسنج الاوتبوت فولتج صح الكارنت اللي ماشي اللي هنا لازم يعتمد على الاوتبوت فولتج صح خلي بالك بالنسبه للفيدباك نتورك ده هيبقى الانبوت وده هيبقى الاوتبوت بالنسبه للامبليفاير ده الاوتبوت وده الانبوت فالاوتبوت فولتج هيبقى هو الانبوت بتاع الفيدباك نتورك انا عايز اجيب هنا كارنت سورس يعتمد على الاوتبوت فولتج او بتاع مين بتاع الامبليفاير Based on that, I will re-represent this by a current source rather than a voltage source. خلاص. أو عايز أشوف هنا إيه؟ أشوف هنا إيه؟ current عشان برر. لأنه برر عايز أشوف current. تعامل مع currents in parallel سهل straight forward. مع ال voltages ممكن لكن عايز بقى superposition وقصص. لكن مع ال current straight forward. طرح على طول. صح ولا لا؟ يبقى I want to see here a current source representation. دي نقطة البداية صح؟ Why? Because this is parallel. And based on it is parallel, I compare the source to a current source. And it is parallel, so I need to see here a current source. عشان يبقى ملائم ايوه كده اكثر ملائمة more appropriate ايوه ارجع لهنا مين هنا بيديني في الاول بتاع الفيدباك ولا الاول بتاع الفيدباك نتورك؟ مين بيديني في الاول بتاع الفيدباك نتورك؟ كلام سورس ريبرزنتيشن عبد الله برضه خليك معايا. الحكاية المهمة مين بيديني هنا كارنت سورس ريبرزنتيشن؟ ده او ده؟ صح يبقى ده لكن انا عايز ايه؟ عايز بس مجرد كارنت سورس ريبرزنتيشن كده ولا عايز ايه؟ عايز كارنت سورس ريبرزنتيشن بروبورشنال تو مين؟ تو وات اي سنس ات اي سنس ات اي سنس ات اوتبوت فولتج يبقى اي نيد ا كارنت سورس ريبرزنتيشن ويتش از بروبورشنال تو ذا اوتبوت فولتج صح؟ صح فين هو الاوتبوت فولتج هنا؟ هو ده صح اللي هو الانبوت بتاع الفيدباك نتورك صح؟ صح ده بيديني current source representation بس proportional to mean
الاول بالكارت لكن دائما ديني كارت سورس ما نزلش بروبورشن تو مين الاول بالبورتش اذا دخلت من اللعب ده شفتوا بس انا بس خذ راحتك خذ راحتك احنا بدينا نحط اي سيركت من اي تمثيل من هذاك بدينا احنا نحطه هنا اذا موست ابروبريت اكثر اكثر من اوف كورس احنا صار واحد منهم اوف كورس يو كان يوز اني اوف ذيس فور تو ريبريزنت اني في الباك جراوند لكن الفن فين تختار أكثر ملائمة عشان يسهل لك الحل هو ده التفكير ده اللي أنا عايزه أنا عايزك تفكر تعملش أوتوماتيك تحلش آلية لازم تفكر هتعمل كل خطوة تعملها مبنية على اللي قبلها وتبني اللي بعدها هعيد كمان مرة يبقى what I need to see here it is a better representation better representation I need to see currently here and currently currently here no problem convert the voltage source into a current source. Current. I need to see current here. But this current must be proportional to what? To the quantity I sense it. What I sense it? I sense it out of voltage. If I need to see here a voltage controlled current source. I need to see here a voltage controlled current source. Why current source? It gives me سهولة مع الكرنت اللي هنا. ولا voltage controlled? Because I sense it out of voltage. منطق ولا مش منطق؟ ارجع هنا اشوف مين في دوره اكثر ملائمة ده بيديني current controlled current source انا مش عايز ده وده بيديني voltage controlled current source يبقى انا عايز ده الباقي طبعا ما ينفعوش لان دول بيدوا ايه voltage sources مش current sources يبقى القرار هو ايه؟ This is the most appropriate مش most accurate مش most accurate This is the most appropriate بتسهل علي حياتي يبقى I need this in presentation صح؟ عايز أطمئن إن كل السامعين فاهمين هاي بتفضل عبد الله طب دكتور ال V1 صار عندنا هلا ال V1 هي ال output of the feedback network وال V2 هي ال input of the feedback network لكن ال V2 هي ال output of the amplifier صح ولا لا؟ ال V2 هي ال output of the amplifier أنا حبيت ماشيين كده فال V2 هي ال output of the amplifier لكن وال V1 هي الاوتبوت اوف ذا فيدباك نتورك ماشي قصدي نحن عملناها ريبريزنتيشن لا بال بس طلع عندنا ال V1 يعني نحن عملناها بس غيرنا الريبريزنتيشن تبعت ال انا ما غيرتش حاجه انا دي الايكوفالنت سيركت فور ذيس كويشنز انا ما عملتش حاجه غلط ما غيرتش حاجه خالص وبختار من دول مين يوفي لي اللي انا عايزه بس انا ما غيرتش حاجه ما غيرتش حاجه ولا انا غيرت لا لا بس خلي بالك وانت بتشتغل ان V2 ده بالنسبة للفيدباك نتورك V2 ده هيكون هو مين ده الاوت بتاع الامبليفاير و V1 هو الاوت بتاع الفيدباك نتورك اللي هو هيتوصل في الام بتاع الامبليفاير احنا دلوقتي ماشيين كده في الفيدباك احنا دلوقتي ها اي شيء غير واضح احنا مش مستعجلين بس لازم تفهم عيد كمان مرة يبقى احنا بنعمل فولتج بارلل يبقى هنشتغل هنا بارلل ما دام بارلل يبقى احسن احول لكرنت سورس حولت وبقى عايز اشوف هنا ايه ودي اشوف هنا كرنت عايز اشوف هنا كرنت سورس طب فولتج كنترول ولا كرنت كنترول شوف انا ايه وات ايام سنسي ذات اوت ايام سنسي ذا فولتج انا عايز اشوف هنا فولتج كنترول فولتج كنترول ذا كرنت سورس ارجع للاربعه دول مين في دول بيديني فولتج كنترول ذا كرنت سورس صح ده بيديني كرنت سورس مش فولتج كنترول يبقى ينفعنيش يبقى ده هو يبقى القرار هو the decision is we need to replace this resistance RF by its four terminal network representation معايا؟ فاهميني كويس؟ مش عايز ابتدي خطوة جديدة الا ما تكون فاهمين كويس لكن فاهمين ازاي التفكير يبقى متسلسل زي خطوة تبني على الخطوة اللي قبلها وتقدم للخطوة اللي بعدها ها طارق عايز الحق؟ نعم صحيح عبد العزيز انا عرفت الان عبد العزيز صح؟ نعم شفت في عبد العزيز وفي واحد تاني كمان هاي عبد العزيز عايز تقول حاجه؟ نعم صحيح بس انا بدي اسال سؤال عام يعني ما هو خذ راحتك الحين هل احنا المفروض حافظين هذه الطورين يعني كل؟ انا مش عايز تحفظ بقدر ما تفهم لان حتى لو نسيت لو انت فاهم تقدر تعمل نفسك على حتى لو نسيت لكن لو حفظتهم طبعا كويس ما فيش ما يضرش لكن تكون فاهمهم لو فهمتهم حتى لو نسيت حتى استرجعهم بسهوله كيف يعني فهمتهم طيب
انفورماتيك بس طيب زد بارامتر السعر خلاص ال V1 وال V2 بدلت ال I1 وال I2 ولما يكون V1 مع I1 يبقى زد 1 1 لانه 1 1 ل 1 ولما يكون مع I2 يبقى من زد 1 ل 2 لان بتاخد من 2 تروح ل 1 صح وال Y بارامترز بالعكس H بارامترز مره بنعمل الفولت مره بنعمل الكارت وال G بارامترز بالعكس مره بنعمل الكارت مره بنعمل الفولت طلعت حتى انا بكتبها انا قلت لك كلمه دي عكس دي اوكي بس مني كويس طيب عايزين نحسب بقى ايه y11 ما انا بقى شويه شويه عايزين نحسب y11 y12 y21 y22 صح باي ديفينيشن وات از y11 y1 v1 لا غلط ديفينيشن غلط اه يعني في y11 تساوي كام y1 i1 over v1 لما ايوه كده لما v2 از ايكوال تو اه اه طبعا بالك اه صح يعني مش مجرد اي 1 و اي 1 على في 1 بس لما في 2 ايكوال تو 0 صح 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 طب في 2 ايكوال تو 0 يعني ما خلي بالك في في 2 في 1 بتوعنا اه قليل ها انا عايز ارسم زي ما انا رسم هناك بالظبط صح دي في 1 ودي في 2 ماشي معايا يبقى اي 1 1 هي في طبعا ده اي 1 وده اي 2 يبقى y11 هي v1 على i1 لما v2 equal to 0 v2 equal to 0 يعني ايه؟ شورت سيت طبعا سيبك من كبر يبقى what is y11؟ rf نفسها 1 over rf شفت بس نفس ما انا قلت من اول خالص كبست شورت سيركت فرونت زي سي بوينت اوف فيو مش بس كده واحنا بنعمل الاناليز بتاعنا كله في الميديا فريكونسي رينج فيبقى برضه هيكون شورت سيركت فرونت زي سي طب واتس واي 1 2 برضه ما فيش حاجه ابص في المعادله واي 1 2 انا هبص زيك سو اي 1 على في 2 وفي 1 0 اي 1 على في 2 لما في 1 ايكوال تو 0 صح صح طب ايوه ايوه صح كده طب لما في 1 ايكوال تو 0 شورت شورت سيك تبقى ايش تبقى اي 1 على في 2 بتساوي كام ماينس 1 بار ار اف صح ماينس 1 لان اي 1 ماشي كده لكن اي 2 مش كده صح يبقى ماينس 1 اوفر طيب والثانيه ايه؟ واي 2 1 واي 2 1 يساوي كام؟ ها؟ حمل الايكويشن على طول واي 2 1 يساوي كام؟ في 2 يساوي 0 تكون هي اي 2 على واي 2 1 تساوي اي 2 على في 1 على في 1 لما في 2 لما في 2 بتساوي 0 خلاص حط في 2 بتساوي بس هشيل حط في 2 بتساوي 0 اي 2 على في 1 يساوي كام؟ ماينس 1 اوفر ار اكبر طب واخر حاجه واي 2 2 بتساوي كام؟ بص واحده اي 2 على في 2 2 على في 2 اسف اي 2 على في 2 لما في 1 في 1 ايكوال تو 0 لما في 1 ايكوال تو 0 حطها اي 2 على في 2 بتساوي كام؟ 1 اوفر ار صح كلام؟ واضح حسن معايا طيب خلاص ممكن اشيل الان ار اف دي وصاحبتها واحط بدلها ايه كومنت ساكت شوف هعمل ايه هشيل دي بس اعلي دي شويه عشان انا مرتاح اي 1 وهنا اي 2 بحط هنا ايه؟ فولتج كنترول كارنت سورس فولتج كنترول كارنت سورس صح؟ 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 اهو عمل كده وقيمته كام؟ في 1 اوفر ار اف في مين؟ في 2 صح؟ ايوه اللي هي اسمها تسمى في اوت ماينس بس بالماينس ليه؟ واي 1 2 دي مظبوط صح بس كلام صح واي 1 2 بالنكتف ماينس 1 ما تستعجلش ما تخافش لكن صح كده ولا غلط؟ صح صح
بس اهم حاجه المصحف. يعني بس قاعد تقول انه بيطلع فوق. اصبر علي اصبر علي اصبر علي. وهنا احط ايه؟ صح؟ احط ادمتنس قيمتها كام؟ واحد على ار اف مش كده؟ مو ريزيستنس او ار اف او ار اف او ريزيستنس. ادمتنس قيمتها واحد على ار اف زي ريزيستنس قيمتها ار اف. ولا انا غلطان؟ شايفكم ساكتين كده العين غلط. لما اقول ريزيستنس ار اف او احط ادمتنس اوفر ار اف نفس الكلام. احط ريزيستنس وخلاص انتهي. صح؟ وهنا احط ايه؟ نحط نفس الشيء فولتج كنترول كرنت سورس. ايوه هو راح فين؟ هنا صح؟ فولتج كنترول كرنت سورس قيمته كام؟ ماينس 1 اوفر ار اف ماينس 1 اوفر ار اف في 1 في 1 صح؟ واحط هنا ايه؟ معلش ار اف عشان بظبط بس واحط هنا 1 على ار اف او ار اف نفس الكلام خلاص. يبقى انا الفيدباك نتورك بتاعتي شبهه وحطيت الرنر كارد. مبسوطين ولا لا؟ مبسوطين لان هنا كارنت سورس برزنتيشن هنا كارنت سورس برزنتيشن. بس انت بتقول لنا حاجات كده مش متوقعه. ايه ده؟ صح ولا لا؟ صح. ايه ده؟ هعمل حاجتين بس هبتدي الاول بايه ده؟ ايه ده؟ What does this represent? كيفاش؟ لا لكن فيزيكال ده بيمثل ايه؟ يعني المكانت هيمشي هنا لازم يكون كده؟ لا خليك معايا. انا هسال ريزيستنس دكتور ده لا الكرنت سورس ده الكرنت طب اول استنى الكرنت سورس ده What does current source represent? Negative feedback. It represents a feedback. It represents the amount of V2 which will be returned back to the input. صح ولا غلط؟ ها؟ عبد المحسن معايا ولا لا؟ What this current source represent? It represents the amount of V2, the output voltage, which will be fed back to the input in the form of a cut. صح كلامك؟ طب هو this current source represents؟ الفيد فورورد؟ يا سلام والله كلامك صح 100%. What does this current source represent؟ ها؟ It represents the amount of current fed from the input to the output. عشان كده بنسميه فيد فورورد. يعني كأني باخد من الانبوت ادخل الاوت بس مش عن طريق الامبليفاير عن طريق حاجة تانية. صح كده؟ يبقى what does this current represent? It represents the amount of a of input voltage which will be forwarded to the output via me via the feedback network, not via the amplifier. طبعا هذا شيء احنا ما نبغاه اصلا. بالضبط كده. You are right 100%. سبقتني بشوي هقول الكلام ده. لكن قبل ما نروح للكلام اللي انت تعليقك ده هو صحيح. أنا بس عايزك تفهم. What does this current source represent? It represents the amount of V2 اللي هو الـ output voltage which is fed back to the input by RF. صح ولا لا؟ ده اللي احنا عايزينه مش عايزينه؟ عايزينه. What does this say? Current source say بالضبط. What does this current source represent? It represents the amount of input voltage which will be forwarded to the output but via me the feedback network not via the amplifier. صح ولا لا؟ يعني دي الفيدباك نتورك. Do we need this? We don't need it. So we will try to ignore it. But ignoring it must be justified. Must be justified. طب ما ده واحد على اف مضروب في V2 واحد على اف مضروب في V1 يعني ليه بندور هنا ده؟ صح. عشان نكون منطقيين مع انفسنا ولا لا؟ خلي بالك V2 is practically speaking much larger than V1. صح. And this is an amplifier. صح؟ This justifies ignoring this and keeping this. Because V2 is usually much larger than V1. صح؟
You understand me? Yeah, it makes sense to ignore this amount. Because this amount represents a, the feed forward representation or the path from the input to the output, but not via the amplifier, via the feedback network. And if RF is very large, and usually it is, then definitely this quantity will be very small. But in the first place, we keep this and ignore this. Why we keep this? Because V2 is much greater than V1. And secondly, we don't want this for حقيقه. We want this. احنا مش عايزين. احنا عايزين السيجنال تمشي من خلال الامبليفاير مش من خلال الفيدباك نتورك. يبقى we don't want this. يبقى if RF is very large and V1 is very small, then we can ignore this current source and keep this one. Keep this one because this one will provide us with the feedback. This one will provide us with something which we don't want. Ignoring it makes sense. Family? Basically because V2 is much greater than V1. Okay. Okay. Victor, in the network, can you get a third of the data? Can you feedback before? Of course. Of course. But we want to ignore the feedback. But in doing this, we have to be project. So we have to check, why can I ignore this and don't ignore this? Yes, because V2 is much supposed to be much greater than V1. The approximation. As an approximately, we will ignore this one. Hi. If I ask you now, what is the feedback ratio, beta? هي بيتا هي مفروض تكون ايه؟ 1 over R N هي بيتا مفروض تكون ايه؟ نسبة الـ output اللي بيرجع من الـ input بس الـ output voltage صح ولا لا؟ والـ input اللي جاي انا كارت صح ولا لا؟ يبقى بيتا هي مين؟ minus 1 over R ايوه minus 1 over R minus 1 over R حتى الآن عيد مرة ثانية What is the physical meaning of beta? لازم كده. مفيش اوتوماتيك. What is the physical meaning of beta? What does beta mean? بيتا بتعني ايه؟ جزء من الاوتبوت اللي بيرجع في الانبوت. الاوتبوت هنا فولتج في V2. واللي بيرجع من الانبوت هو مين؟ كارنت. صح؟ فالجزء من الاوتبوت اللي بيرجع في الانبوت هو مقدر ب 1 over RF times V out. يبقى بيتا هي 1 over RF. بالمايكس معلش. تزعلش ما تخافش ما تخافش المايكس صح كلامي؟ عرفنا بيتا مين هي؟ يبقى بيتا على طول هي مين؟ هي الكمية دي ماينس 1 اوفر ار اف دلوقتي طبعا واحد هيقول لك ايه ده؟ ماينس 1 اوفر ار اف يعني نعكس الاشارة دي ونخلي ده كده بس في نيجاتيف يا سلام والله ما شاء الله انت عبد العزيز ده؟ احمد ما شاء الله صح كده ولا لا؟ طب ده كده بص الفيدباك لان الفيدباك كوانتيتي بقت بتتجمع على الانبوت صح ولا لا؟ اقول له قف استنى شويه هاو اباوت بيت هاو اباوت في 2 استخبي فيها واحد نيجاتيف صح ولا لا؟ يبقى في 2 في الواقع فيها واحد نيجاتيف صح ولا لا؟ ليه؟ لان ده انفرتر في 2 از ماينس صح ولا لا؟ يبقى ده انفرتر يبقى في الواقع هرجع دي تاني واخليها كده يبقى ده كانه ايه؟ ما كانش وتبقى نيجاتيف فيدباك ولا لا؟ ايوه مبسوط ايه؟ معناته البيتا انا عايزك تتبسط ان الاشياء كلها مبنيه على تفكير مش حافز خطوه خطوه ده فيدباك نيجاتيف فيدباك مش كده؟ بس معلش الصور معايا خلاص عشان نخلص الوقت اقترب من الانتهاء بس الصور معايا انت كل مره تصور خلاص يبقى الفيدباك ريشيو هنا هي مين؟ ونيجاتيف فيدباك ولا لا؟ ونيجاتيف فيدباك ايوه ريزيستنس بس اصبر علي ما شاء الله عليك بس اصبر علي نص دقيقه خلاص كده؟ لكن ده ما كانش الايديال ريبريزنتيشن اللي احنا عملناه فاكرين؟ ايوه احنا عملنا ايديال ريبريزنتيشن كان في بس كارنت سورس هم الار اف والار اف دول نعمل فيهم ايه؟ خليك معايا خليك معايا نعمل فيهم ايه؟ احنا بنعمل كده ليه؟ عشان نقترب من الايديال ريبريزنتيشن مش احنا عملنا لما قلنا ان
ان الانبوت ريزيستنس او الريزيستنس حيقل له مثلا بمقدار بيتا 1 بلس بيتا جي صح؟ كان هنا بتحط كارنت سورس ما كانش فيه ريزيستنس وما كانش فيه ريزيستنس كنا بنقول ده شورت سيركت صح ولا لا؟ صح؟ عشان نقترب من هذه الصوره هنعمل ايه؟ هنسحب الار اف دي ندخلها في داخل الامبليفاير. ايه ده ينفع الكلام ده؟ ينفع. طب برنامج مع اللود؟ خليك معايا. ايوه كده. مش ار اف دلوقتي دي برنامج مع اللود؟ طب بدل ما ارسمها كده ارسمها كده. بس نخليها من ساكت عند الاصبر لا ما ينفع ارسمها من ساكت. اصبر عليك. من ساكت مصر في جيبك. هعمل ار اف هنا كده وهعمل ده كده. انا عملت حاجه غلط. انا غيرت السكت؟ لا انا غيرت السكت انا عندي نقطة ايوه اتفضل حبيت تو هنا كم هتكون طب بس خليك معايا انا غيرت السكت ولا غيرتها؟ غيرتها بس فين في تو فين اول البوت بتاعي اللي انا بعمله سنسيف او اللي هو ده صح؟ معايا؟ واضحة دي؟ انا معلش نرجع تاني ماشي عايزين نسحب على الاف وندخلها في الامبليفاير اوكي حلو نعمل اوكي بس صار بدنا شيء حتى نفهم بس قصدي بعدين الفوتج اللي يخش هنا ما كان هو فيتو وما كان هو في اوت ما كان حيكون في اوت نعم احنا اوكي اخذت شيء غلط نحطها جنب الار اف انا عايز اعمل دلوقتي امبليفاير جديد الار اف دي جزء منه اوكي صح كده كلامك؟ طيب اعمل ايه؟ ممكن احطها في مع اللود احطها في مع اللود اسحبها امشيها كده امشيها على الخط ده صح؟ ايوه امشيها على الخط ده واسيب مكانها هنا ما هو ما هو ده ما زال الفولتج ده هو نفس الضغط في الفيدباك نتورك ما زال الفولتج ده اللي هو لو هو نفسه اللي دخل في الفيدباك نتورك لان الان الار اف بقت جزء من الامبليفاير يعني الفيدباك نتورك كانه بيبتدي من هنا بس خلاص اوكي طيب واعمل ايه في الار اف دي؟ حطها برا المعلم شوف هي متوصله هنا بين مين ومين بين النقطه دي والجراوند اسحبها احطها بين النقطه دي بالجرام اسحبها هنا في حاجه غلط في حاجه اتغيرت لكن نشا عندي امبليفاير جديد ايه هو الامبليفاير الجديد طب هو ماشي طب وماذا عن ار ال لما عملنا الايديال كاركترستيك اللي عملناها المره اللي فاتت الايديال ريبرزنتيشن عملناها المره اللي فاتت كنا نحط ار ال مكان اوبن سيركت اوبن سيركت شلنا احنا هو سنسنج فولتج خلاص ادخل ار ال في الداخل واقول له الامبليفاير بتاعي الترمو بتاعته من هنا في الاول انا عملت حاجه غلط اوكي حاضر اصل السيركت هو ده لكن السيركت دي ما بقتش هي الايديال سيركت اللي انا كنت عاملها المره الماضيه المره الماضيه كنا بنحطها هنا اوبن سيركت بدل الار ال صح؟ بقى انا ادخل الار ال في داخل الامبليفاير بتاعي اهي واصبح الاوت بتاع الامبليفاير بتاعي هو اللي هيبقى كده صح صح كلامي ده ولا غلط؟ ماشي واصبح عندي امبليفاير جديد الان الامبليفاير الجديد ده يتميز بايه او ايه خصائصه؟ الار اس والار اف الار اس اللي هي السورس ريزيستنس والار اف اللي هي الفيدباك ريزيستنس انكلودد صح؟ ان ذا امبليفاير والانبوت بتاعه من هنا ده زي الايديال بالظبط ماشي والار ال والار اف انكلودد ان ذا امبليفاير والاوتبوت بتاعه من هنا صح؟ من هنا هو ده اللي هيجي هنا كانه ده يعني كي لان ده هيبقى جاي يعني دي هتبقى جراوندد وكان ده جاي كده مفيش حاجه غيرت وده يرد على سؤالك
السيركت اللي انا عملت عليها الاناليسز وقلت فيها انه الامبيدنس هتقل بمقدار 1 بلس بيتا جي سواء في الانبوت ولا في الاوتبوت. بس عملت امبليفاير جديد. الامبليفاير الجديد ده ايه خصائصه؟ ان ار ال وار اف جزء من الامبليفاير. وان ار اس وار اف جزء من الامبليفاير. والفيدباك نتورك هي دي والبيتا بتساوي على ار اف وبتاعت خطوه. هل الانبوت ريزيستنس قلت والاخر ريزيستنس؟ عادي خليك معايا، لكن المهم فهمني كويس. فهمني كويس، اتفضل. ما غيرنا الجين وغيرنا كل شيء. اتغير الجين شويه لكن مش قوي، خليني اعوض لك اللي مشكله، اعوض لك لان في الواقع ار اف بتبقى كبيره جدا. فكوني ادخلها تبقى عباره مع ار اس. كانها ار اس. كانها ار اس. حتى مع ار اس. لان ار اس صغيره مش كده؟ وهنا برضه ار اف مع ار ال، ار اف كبيره جدا. فكوني ادخلها تبقى عباره مع ار ال، يعني كانها ار ال. يبقى كان في الواقع الامبليفاير الجديد ده هو نفسه تقريبا القديم. ما تغيرش حاجه، بس عرفت البيتا بتساوي كام. فاهمني؟ طب اتفضل يا حسين. هو الوقت طبعا خلص انت صغير معايا شويه. اتفضل يا حسين. مفيش شيء فبدا؟ طب خلاص معلش المره الجايه ان شاء الله. المره الجايه ان شاء الله. احنا هنواصل طبعا عشان نشوف الوقت اللي هنعمل فيه ايه. لكن بنفس الطريقه دي. فاهمني كويس؟ يبقى عشان الخص المحاضره يبقى تلخيص المحاضره هو ايه؟ We will isolate the feedback network. هذه اول خطوه صح؟ We will replace the feedback network by its four terminal equivalent circuit. صح؟ We will select the right representation from one of these four. صح؟ Then we will ignore the feedback feed forward effect. صح كده؟ And we will move the resistance in the feedback representation inside the amplifier. We will move RL also inside the amplifier. We will move RS inside the amplifier. We will move the effect of the loading effect of the feedback network low RF inside the amplifier. We will have a new amplifier. This new amplifier is almost the same as the old one because RF is a very large resistance. We will immediately recognize beta. صح؟ هنكرر الكلام ده ثلاث مرات كمان ان شاء الله. فاهمني كويس؟ ايوه اتفضل. انا لما اجي احسب الانبوت ريزيستنس الار ام الار ام الار ام يكونوا من ضمن ايوه بالظبط حيكونوا من ضمن ايوه خلاص خليك معايا بس خليك معايا بلاش لسه ما دام لسه بنتكلم انا لسه ما قلت خليك معايا الار اف والار اس الان هيبقوا من ضمن الامبليفاير مظبوط صح لكن خلي بالك ان ار اف بتبقى كبيره جدا فهتبقى ار اس بس اللي موجود ماشي اي تعليقات اتفضل اختار صغيرة. لا عادة بتكون كبيرة. عادة لأن لو ار اف خلي بالك لو اخترت ار اف صغيرة يبقى الفيد فورورد هيبقى كبير. يبقى ما نقدرش نهمله. بس الفيدباك برضه. الفيد فورورد هو ايوه لكن الفيد فورورد كبير ما نقدرش نهمله. الفيد فورورد هيبقى كبير ما نقدرش نهمله. احنا عايزين نخلي الفيد فورورد صغير جدا بحيث ان نهمله. ما يبقالوش قيمة كبيرة صح؟ اتفضل يا عبد الله. كده مو الفيدباك برضه يتأثر؟ اه طبعا لو اخترت ار اف صغير الفيدباك هيبقى كبير والفيد فورورد هيبقى كبير احنا عايزين نعمل الفيد فورورد ما يكون بس الريشيو بينهم اذا كان صغير كان الريشيو نفسها ولا لا ما فهمتكش كويس معلش اذا كان مثلا الحين حطيناه صغير وزاد الفيد فورورد وزاد الفيدباك باك زاد الفيدباك باك ما راح تكون الريشيو نفسها؟ حتكون الريشيو نفسها لكن احنا مش عايزين نزود الفيدباك كثير لان زياده الفيدباك كثير برضه مشكله فالفيدباك عايزينه عادة يكون صغير شوية بحيث ان هو يغير في كل حاجة لكنه يظل صغير. والفيد فورورد عايزين نهمله. صح؟ فالفيد فورورد بطبيعته هو أصغر من الفيدباك بالتأكيد، لكن الفيدباك برضه احنا عايزينه صغير مش عايزينه كبير أوي. فاهمني؟ فاهمني كويس؟ طب نشوفكم إن شاء الله يوم الأحد. أنتوا كنتوا عايزين تتفقوا على موعد الكويز الثاني. تحبوا تتفقوا الآن أنا شايف فيه غياب. على راحتك هو اللي بيغيب طبعا هو مسؤول عن غيابك مش مشكله يعني لو عايزين تتفقوا الان نتفق عايزين نتفق يوم الاحد نتفق دلوقتي احسن دلوقتي خلاص حتى عايزين تقعدوا يعني مش موافقين على كلام وانا عندي كلاس محدش موافق معايا طب خلاص خلينا نتفق انا خايف بس يتاخر نعمله لحد ونتاخر اسبوع كمان على راحتكم